السلام علیکم جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا عمران خان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی ڈھولا۔ دعا کرنا جتھاں وی میرے ݙیکھݨ والے وے ہمیشہ کھلدے تے ہسدے رہو۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امانت رکھے، آمین ثم آمین۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرݨے ہیں سٹارٹ۔ دوستو، کل تساں ݙٹھی ہوسی ساݙے رشتہ داراں دی شادی ہئی پئی، اڄ ساݙے کجھ دوستاں دی شادی ہئی پئی، او کتھاں لیہ، تے اساں ڄلدے پئے ہیں لیہ سپیشل شادی دے اتے۔ تے ڄل کے اتھوں دا تہاکوں ماحول، تہاکوں دا اٹھݨ ٻہݨ، ٹرݨ پھرݨ سب کجھ ڄل کے ݙکھینا۔ تے ویڈیو دے نال نال جڑے رہسو، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ میں تاں موٹر سائیکل سکھ گھدے، لیکن میرے ݙاݙے ہوݨی تے میرے مامے ہوݨی او ٻئی جاہ تے ہن پئے، تیار تھیندے پئن، تے اتھوں ڄل کے انہاں کوں چیندے ہیں تے یکے ڄلدے پئے ہیں کٹھے سپیشل شادی تے۔ تے دوستو، میں آ ڳیا اتھاں اپݨے نانے جی ہوݨی دے گھر تے، اتھاں آئے ودن میرے ݙاݙے ہوݨی، آہا، آہا۔ تے اوݙوں ماموں جی ہوݨی وی آندے پئن۔ اساں ہݨ ڄلدے پئے کتھاں، یکے بندے لیہ شادی دے اتے۔ اے میرا ماموں جی اپݨے ݙو بیٹے، جڑواں بیٹے اپݨے نال لا کے ٹردا رہندے۔ کنتے چڑھیا ونڄے ہو؟ کنتے؟ ککر مرنا پئے؟ یار، میرے ماموں دا 125 ہے پیا، میرے چاچو دا 125 ہے پیا، میرا سی ڈی ہے۔ اے ݙاݙا تے چاچو، اے ݙوہیں ماموں، اے ݙاݙا تے میں۔ او ٹائم کافی ساری بحث تھئی ہے، جلے گھروں نکلتے ہیں۔ انہاں کہ بھئی کجھ آہدے لمے پتݨ دی واٹ ڄلوں، کجھ آہدے ہن ابھے پتݨ دی واٹ، تے اساں آئے ہیں ابھے پتݨ دی واٹ۔ ادھر ݙیکھو روڈ بݨدے پئن، کافی سارے وݙے وݙے روڈ ہن پئے۔ تے ہݨ آئے ابھے پتݨ دی واٹ ودے ہیں۔ تے ڄݨے میرے نکتے تے انہاں دے تلے پیا 125، ساݙے تلے سی ڈی اے پیا، اے شودا ہولے ہولے ودے رہندے، پچھوں تہاکوں جھپوائی دھوڑ آندن۔ یار، یار، اے میرے کے ہونٹے آئے نا، میکوں دھوڑ نال پورے نے۔ دریا تے پہنچ تاں آئے، لیکن پتݨ برباد آئیں، تہاکوں کیتا دھوڑو دھوڑ اے۔ کیویں گزریا تہاݙا سفر؟ دھوڑو دھوڑ کر کتھاں؟ ہائے، کتھاں ونڄ دبی؟ ماما کوں تھوڑی بہت سٹ لڳ ڳئی ہے۔ آہا۔ پتݨاں تے ٻیڑی ڈھولا تیار ہے۔ منجھی دی تہاکوں ہک عادت ݙسوں۔ ہک تاں دریا دے وچ انہیں پاݨی پیوݨا ہوندے، ݙوجھا ڳالھ اے پاݨی اتھے ہی پیندن، متردیاں اتھے ہی ہن، ہنگدیاں اتھے ہی ہن۔ متردی ویندی ہے، پاݨی پیندی ویندی ہے۔ ادھر ٻیڑی آ چکی ہے۔ فی الحال اساں موٹر سائیکل لݙ گھنوں، وت ملدے ہیں انشاءاللہ۔ دوستو، ایں ٹائم اساں موجود ہیں پئے ضلع لیہ تے تونسہ شریف والی پل دے کولو۔ ٻہوں وݙی چاڑھی ہے پئی، ٻہوں وݙی چاڑھی ہے۔ میݙا تاں دل ایویں ویلے ہی کھڑے۔ چاچو میݙا ایویں ویلے ہی کھڑے۔ اللہ خیر کرے یار، چاڑھی بڑی بلند۔ میں چاڑھی چڑھدا پیا، ہݨ غور نال لکھا ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بسم اللہ کرو سائیں۔ ہمت ہے، ہمت ہے۔ چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ ماشاءاللہ سائیں، تاں میں تاں موٹر سائیکل کوں چڑھائے، ہݨ چاچے دی واری پیݙے تے اے کیویں کریندے؟ میں گھن ڄلاں موٹر سائیکل، موبائل کوں۔ آہا، آہا۔ نواں زیرو ہونڈا ہے۔ خیر۔ روڈ دے تلو والا سین ݙیکھو بھائی جان، کتنا جھکا ہے پیا۔ تے دوستو، ایں ٹائم آئے کھڑے اساں ضلع لیہ دے تونسہ شریف والی پل دے اتے۔ ݙیکھو ماشاءاللہ ٻہوں وݙی پل ہے پئی۔ ٻہوں وݙی پل ہے پئی۔ ایݙوں اے جیڑھا رستہ موٹر سائیکل دا ہے پیا، ٻیا اوں نوں کر کے موٹر سائیکل دا رستہ ہے پیا۔ تے عوام جیڑھی اتھاؤں گزرسی وچوں انہیں نکڑے نکڑے کھالیں دے وچوں۔ ݙیکھو مال چردا کھڑے پل دے ہیٹھلے پاروں، ماشاءاللہ جی۔ بھیݙیں آلی کار مال نتردے، بھیݙیں آلی کار۔ تے دوستو، ایں ٹائم اساں رستے دے وچ ہاسے۔ تے اتھاں کہیں دی شادی ہے پئی، تے تہاکوں انہاں دی شادی ݙکھیندے ہیں۔ دوستو، اساں ایں ٹائم لیے شادی دے اتے پہنچ چکے ہیں۔ تے میݙا ماموں آیا ودے۔ تے ݙیہدے پیوسو ماشاءاللہ ہݨ لاڑا لڳدا پئے۔ اساں پہنچے کھڑے 4 وڄے، ہݨ لاڑا لڳدا پئے۔ حالانکہ اساں آوݨے کل ہاسے، کیونکہ اساݙی اپݨی شادی ہے، ݙیہدے تاں پئے تساں ویڈیو کوں۔ ساݙی اپݨی شادی ہے، ایں وجہ توں اساں اڄ آئے ہیں۔ تے تہاکوں میں سݨویندا لاڑا، آہا۔ واہ، رونق چل رہا ہے۔ ہاں نا؟ ہاں۔ اساں کھاݨا ایں ٹائم کھا گھدے۔ شادی دی چس آندی پئی ہے۔ بہت مزہ آندا پئے۔ ماشاءاللہ، چس پئی ہے۔ ہاں۔ ماموں کھادی پئے تے۔ ہݨ ویندے پئے برات نال۔ اساں برات نال ویندے پئے، ساݙا 125 بے تاب ہے پیا۔ حال اساں سئیں برات چاوݨ ویندے پئے ہیں۔ تے دوستو، ایں ٹائم نا برات کنوار چا کے تے گھر روانہ تھیندی پئی ہے۔ اتھائیں کرنا میں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرنا تہاکوں میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تو میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ، کل ملسوں انشاءاللہ دوبارہ نئی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔